نتامني كذا أصلاً من سبيل أنا أفكر بيجي هو most important نتامنا خلنا أنا لانغ ميت نعم زي ما نعم سهل ما لنا زي نتامنا بيجي كل لاعب نتامنا بس هذا فارق جنبي كورزار لوك سوبا زي بيابني جنبي كي candidates if you be a candidate زوجي تبغى سمو ثري بسارة نتدي كوسكو بلوك if you feel أوهاي جنبي بيتنا نزاهرين على أول كار ميت بيكو بيتنا باوثانا نايم ما كان ميت يعني كذا راو من سبب فصل بطة كوندا كاسيبو تاكني سبون فرادني هاي مولام فازادن لبيبالا كوناينا جنب زبد مانيك غايبون هاي زي في تاني بسي كتيو رجل زفرا سينيجي زو كوندني بارا منشي فورتيار تاني اندي هي سابي هنا سانغا سينيدون عربي هاي زبد غزالي من الزم زبد مزاني دار هاجر وغدنا فكتوني باتراتو في لابيو 70% بوت سيار من خانيني وناو سيربا دلني مابا فكتو تابو هنا نيان سانا كي أنا بيكون خاولي عن جد نهاي كوكرادار با بيتيار انسلا زبد انسى سانتيني انسل زباي في بيتاني بوت ني ديناو جاتي كنو بيبادي جاتي جاتي زايا دارو دوسي جاتي زايا مزانينه جاتي جنب بوي بو بوت هلاينا هاي ار بوي كوبو بي rights जाते जों होनो हायो गासिबो दोलो संगठनखौ आं खावलायदों बयबो जाते आयेनखौ मानिनानै सोलियो आरो शान्तियै भटफ्रा जाते बारलाङो बेखौनो आं खावलायो सार कक्राझार लोकसभायाव हाय नोंथाङा देरहाखांदों गुबैयै जोंहा शान्ति शान्तिखौ गोजोर खालामनांगौ मानोना दिनै प्रमोद बर' मानगोनां बिथांनि दैदेननाय आरो आसामनि मुख्यमंत्री डक्टर हिमन्त बिश्व शर्मानि जिखिनि नाजानाय आरो नरेंद्र मोदी भारतनि गाहाय मन्त्री नखर मन्त्री अमित शाह बिथांमोननि जि मोनसे ब्लेसिंस बेयाव दिनैनि बे ओनसोला शान्तियाव फैबाय बे शान्तिखौ जोंहा गोजोर खालामनांगौ मानो खालामनांगौ होननानै बुङोब्ला जे दिनै शान्तिनि गेजेरावनो माखासे दोलो एबा ब्यक्तिया मालाबा मालाबा अशान्ति खालामनो थाखाय नाजाबाय थायो दा बेखौ जोङो जाहाथे रावबो नैबे फैबाय थानाय समाव बेबायदि दावराव दावसि लाबोनो हायो आरो बेबायदि शक्तिखौ जोङो नैबे इलेक्सननि उनावनो बे बिसायख'थिनि उनावनो जोङो माने पार्मानेन्ट बिथांमोनखौ बेखौ जाहाथे साननो हाया बा सिमांखौनो बिथांमोना नुनो हाया दावराव खालामनायनि बेबायदि मोनसे थासारिसिम लांनो नागिरदों दा निस्सय बे भटनि गेजेरजों जायफ्रा दावराव खालामग्रा जायफ्रा गोजोनखौ हास्थाया बिथांमोननि जिखिनि हाबाफारि बे हाबाफ्रा बेजोंनो फुल स्टप जागोन होननानै आं फोथायदों موبايل يقول نعم با زوجته بسم الله سلام ما بتابعه ده زي بيتنا بعدين ده بلقصوا با بيسوي كده لو ده هكذا بيخلص ده خباي يو بي بي لسه باي يو بي بي يو بي بي ال هذا بي زي بي اي زي بي سه باي ده هكذا هذا خلص خباي لو كنا فان اسبانيا هكلا بيكو بيتنا بعدين باي بيزن لغة سه في مثلا إلكسون أو بيكو سانتي أو كوسيه فري أند فير من سه إلكسون جيل لا هاي بيكو لو بيتنا كمان هكلام ده هذا بيزن لغة سه بيتنا لكي bidine bitise ohay bidine kaise makase manchi bu dongo byakti bu dongo je byakti pura poraisun taro kolam bethana nagire mani daro shanti ko o shanti kharam nagire election ni somaw da bithang mone phiring ma bine je be ma te bethana lok sabha election ohay mojang mose shanti ni gejon bithang mona election ko khungna hanai ni subidha ko khalamgan are bijon ko se bini ki jejon bikhono praman ha gana bun next bini fair kuno rao go mose election somaw da lok se khalna haya printa ke mose sthai ते शांति परिवेशखौ एबा थासारिखौ बिटिआरआव लाबोनो नाजागोन बेखौनाखौ उन्दों आरो बेखौनो दिनै बे इउपिपिएलनि दैदेनगिरि एबा बिटिआरनि सिट प्रमोद बर'आ बे हाबाफारिखौनो मावगासिनो दं होननानै बुंदों मानोना दिनै गामि ओनसोलाव बा जोंनि बिटिआर हालामावहाय गाहायनिफ्राय गाहाय थाखोसिम जे सुबुंफोरनि थाखाय गोबां माखासे आसनिफोर तयार खालामबाय आरो गोबां आसनिफोर दिनैसिम रायजोफोरनि आखाइयाव सौहैखाबाय दा बेबायदिनो आरो गोबां माखासे आसनिफोर दंबावो जायफोर आसनिफोरखौ मोनखांनि उनावहाय जे गोरिब उन्दै रायजो राजा बिथांमोनहा थांना थानाय सुबिदाखौ मोनगोन आरो बिथांमोनहा गाव गावनि मावनाय आबाद मावनायानो जा बिजनेस मावनायानो जा बा जेखि आयदानि बिथिङाव खामानि मावाथों मानो बैफोर बिथिंखौ बिथांमोनहा साक्सेस जानो हागोन दा बिनि थाखाय माखासे आसनिफोरखौ
سيتويرا كلاماني دندن على بيتامون هدن بيكتابه هندن تاب بيتامون يجزن بيتامون ساندكي زوجة بسومتاري سربونا بيتا كون لاري بيتامون كومن كلامنا هذا ثانية زوجة بسومتاري بونا بيتا ثارما سر دون بلاي سر بيتي سياوجة نيتا روكان ويسيستي كلامنا سر بوبي هانزايا بيتامون بونا هذا نما بوبي منزي هانزايا روكان ويسيستي كلامنا سيمانا كي إلسون فيه إلسون إسون سام أزني كي بلاي سلاي جناي نالاي كوماي جناي بفرض بيتحصل يكون سر سر جيو تارينه نفهمون ها بونا ها غن هذا جوادي بوسم تاري بيكون ده كامون ده كي أي بار ني إيرسون ده زمان يوناو كنو منسى بيتيا راو أني داودو سكال مانة إيرسون كي لونا كنا أي بيبر تحصل يتحرين يغلا أري بيكون بتشري كيزا بوز بسانغن أري بيني ما خس كامون ما غواصنا دوم بيبر تكون بون خباي لكن سين زي بدي جنبي بيتي سيو زوجان لابنا غمان بيب زوجان كوا جنبي سما step by step ثاقة ثاقة زين كي فوسيس نيجي تجمع مختي سيستم نيجي تجمع هاي بيخماري كم ماونو لغاسن دوا أدم ماو فوغاسن دوا أربي يزري بعو ساكسيسا غن بيخو بيب بتا كو بيتانغ أفهم أنا نيه فدم رايز هذا فني سكان غو هاي دا نثمنا غو بيخرا غو نكس دباي كن نثمنا غو بند سيسو أنتو غو سومبلاري سار غو نيبر تجمع ما نا بيتانغ جني كوز كو بلوك يفي فير بلوك لكن ثمانية وار كارن يتس كلام بيجن غير بو هاي ما بيبقى فات هندا كو بيرا هنا غو بني بلان بوليسي استراتيجي بقول أنا سوي ناي غاز تولي بقى ثمانية بري خامنئي مكمل هو هنا غو بني دي تل بحاجة بيتان غرا لان بيجن بيبتا وجه سبورت تكال ناي ميديا بوندا غرشي سو أمي كي يكون ثمانية كيزر فمن هنا هواي thank you